ولهذا احنا كي نأذنوا على طريقة الشيخ البليدي يسمى زيدان. الله أكبر الله أكبر. أكمل أكمل. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. الآن راح المزموم تشوف، لأن هناك علاقة بين الحجاز المشرقي اللي هو ومع العجم. الآن عندنا علاقة بين الزيدان مزيج مع المزموم، شيء عجيب. لا لابد. أول أنت تأذن تقول أشهد أن محمد، غيرنا الطبع، رسول، أشهد أن محمد رسول الله. هذا الغريب الجميل. أحب لقى الأحباب في كل ساعة، لأن لقى الأحباب في فيه المنافع. شفت الجمال يعني؟ مومو تكمل هكذا ما نعطيلكش الفاصل، لا تبقى تبر راسك. قبل ما نروح الفاصل.